إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فصلاة ربي وتسليماته عليه وعلى آله وصحبه ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، إذ خبركم أحوات، السلام عليكم ورحمة الله وبركاته. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله، فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه، إن الله غفور رحيم. إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار. ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد. إن شاء الله لو معتي إذن آياتات زئن كنفسرنا مالتي ناي مجمر آيات زنبرنا يا الله سبحانه وتعالى يقول وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا. إذا قال ذي توم مشركين يقولون كمون توم أيهوداويان
ኣብ ግዜ ነቢና ሙሓመድ صلى الله عليه وسلم ዝምልስዎ ዝነበረ መልሲ እዩ እዞም ሰባት እዚኦም ንዑ ትዘለኹሞ መንገዲ ትሕዝኩሞ ዘለኹም ዲን ትሕዝኩሞ ዘለኹም ሃይማኖት ቁኑዕ ኣይኮነን መገዲ ጥፍኣት እዩ እቲ መገዲ ሓቂ እቲ መገዲ ረቢ እቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ዝፈትዎ እንህልኩም ካብ አላህ ዝወረደ ኪታብ ካብ አላህ ዝተላእከ ነቢ ንዕኡ ተኸተሉ እንተደኣ ተባሂሎም ወኢዛ ቂለ ለሁም እተቢዑ ማ አንዘለ አላህ ነቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ዘውረዶ ንዕኡ ሰዓቡ እንተተባሃሉ እንታይ ኢሎም ምልሱ ነይሮም ቃሉ በል ነተቢዑ ማ አልፈይና ዓለይህ ኣባአና ንሕናስ እቲ ኣቦታትና ዘፅንሑልና እቲ ኣቦታትና ክገብርዎ ዝረአና ልምዲ እሶም ዘፅንሑልና ሃይማኖት እሶም ዘፅንሑልና ባህሊ ንዑ ኢና ንኽተል ዳኣ እምበር ንኻልእ ኣይንኽተልን ኢና ንሕና እስቲ ፀንሓና ኢና ንኽተል ዳኣ እምበር ብዘየገድስ ከመይ ከም ዝፀንሐ ኣይሓቱን እዮም ጥራይ ካብ ኣቦታቶም ዝፀንሐ ውርሻ ይኹን ዳኣ እምበር እንተ ደኣ ካብኦም ፀኒሑስ ቅቡል እዩ ማለት እዩ ካብቶም ኣቦታትና እንተ ደኣ ፀኒሑ ንቕበሎ ኢና ኢሎም ይምልሱ ነይሮም ማለት እዩ ልክዕ እቲ ኣእምሮኦም እቲ ሓንጎሎም እቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ሂብዎም ዘሎ ዓቕሊ እቲ አላህ ስብሓነሁ ወተዓላ ሂብዎም ዘለዎ ልቢ ከይተጠቐምሉ ትኺሎም ከም እንስሳ ደድሕሪ እቶም ኣቦታትና ዘፅንሑልና እናበሉ ይስዕቡ ነይሮም ማለት እዩ እንተ ደኣ ኣቦታትካ ዘፅንሑልካ ቁኑዕ መገዲ ኮይኑ ሰናይ መገዲ ኮይኑ ንዕኡ ተተኸተልካ ፅቡቕ እዩ እዚ እውን ኣቦታትካ ፅኒሖምልካ ይኩም ትኽተል ዘለኻ እንታይ ደኣ ቁኑዕ መገዲ ስለ ዝኾነ እምበር ኩሉ ሰብ ኣነስ ኣቦታተይ ዘፅንሑለይ ኢሉ እንተ ደኣ ክነብር ኮይኑ ወላ እውን ቁሩብ ኣብቲ ዘለኻዮ ናብራ ሕስብ ተብልካ እውን ክንደይ ኣቦታት ኣለዉ ብጀካ ስኽራንን ዕብዳንን ጥፍኣትን ካልእ ዘይብሎም ደቆም ክትሪኦም ከለኻ መገዲ ረቢ ሒዞም ክኸዱ ትረኽቦም እዞም ሰባት እዚኦም ኣቦይ ዘፅንሓለኢሎም እንተ ደኣ ቅፅሉ ኮይኖም ክጠፍ እዮም ማለት እዩ ስለዚ ግዴታ ኣይኮነን እቶም ኣቦኻን ኣቦሓድቁታትካንሲ ካባኻ ይሕሹ ማለት ኣይኮነን ካባኻ ይሕሹ ተኮይኖም ፅቡቕ እዚ ካብ ረቢ ዝመፀ ፈድሊ ማለት እዩ ትቕበሎ ፅቡቕ እዩ ግን ምናልባሽ እሶም እውን ክጋገዩ ይኽእሉ እዮም ምክንያቱ እሶም ኣንብያ ኣይኮኑ ሩሱል ኣይኮኑ እንታይ ደኣ ከማኻ ሰብ እዮም ክጋገዩን መገዲ ሓቂ ይሕዙን እንተተማሂሮም ፈልጡ እዮም ተዘይተማሃሩ ድማኒ ኣብቲ ድንቁርናን ኣብቲ ጅህልን ክነብሩ እዮም ኣነስ ኣቦይ ጃህሊ ነይሩ እሞ ኣነ ብጃህለይ ክነብር ከይተምሃርኩ ክነብር ዝብል ሰብ ኣይትረእየን ክሳዕሎም እዩ ኣነ ኣቦይ ዩኒቨርሲቲ ኣተወን ጥራይ 12 ክፍሊ ወዲኡ እሞ ኣነስ ካብታ ኣቦይ ዘፅንሓለይ ካብ ኣይሓልፍን እየ ዝብል ሰብ የለን እንተ ደኣ ዕድል ረኺቡ ክመሃር ፍልጠት ክውስኽ ሃብቲ ክውስኽ እዚ ናይ ዱንያ ነገር ክኸውን ከሎ እታ ናይ ኣቦይ ተኣኽለኒ ይብሉን እንታይ ደኣ ዝያዳ ካብ ኣቦይ ክበልፅ እዩ ዝብል ትረኽቡ ግን ኣብቲ ናይ ድን ክኸውን ከሎ ንዓ እዚ መገዲ ሓቂ እዚ ረቢ ዘፅንሖ ክትብሎ ከለኻ ኣቦታትና ደኣ እሞ እንታይ ተጋግዮም ማለት እዮም በዓል ኣቦይ ሸኽና ከምዚ ነይሮም በዓል ክስቶ ከምዚ ነይሮም ኢሉ ክካታዕን ክዛረብን ይጅምር ስለዚ ከመይ ጌርካ ኢኻ ሞ እዚ አላህ ስብሓነሁ ወተዓላ ነዞም ሰባት እዚኦም ነዞም ኣይሁዳውያን ንዑ እዚ መገዲ ኣላህ እዩ እዚ ነቢ ሙሓመድ صለى ه ሰለም እንተተባሃሉ ንሕና እቲ ናይ ቀደም ኣቦታትና ዘፅሑልና ዲን ካብኡ ፈልከት ኣይነብልና እሶም ዲን ሒዞም ፀኒሖም እዮም ንሕና ኣብኡ ኢና ይብሉ ነይሮም እቶም ሙሽሪኪን ንገዛእ ርእሶም እውን ንሱ ይብሉ ነይሩ መልሶም ማለት እዩ ሙሽሪኪን ከለዉ ንእምንን ንገረብን ንዕንጨይትን ባዕሎም ዝሰርሕዎ ባዕሎም ፀረብዎ ምስልን ስእልን ገይሮም ንዕኡ እናሰገዱ ንዕኡ እናምለኹም ከለዉ እዚ ቦታትና ዘፅሑልና ንሕና ካፍቲ ናይ ኣቦታትና ሃይማኖት ፈልከት ኣይንብልን ኢና ኢሎም ክዛረቡ ይረኣዩ ነይሮም فالله سبحانه وتعالى ነዞም ሰባት እዚኦም ይምልሰሎም ኣሎ ማለት እዩ أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون ኣቦታቶም እስኪ ዲን ዘይፈልጡ እንትኾኑ ኸ ዘይርድኡ እንተኾኑ ኸ
መገዲ ሓቂ ዘይሓዙ ነይሮም እንተኾይኖም ደድሕሪኦም ስዕቡ ሱቕ ኢሎም ከይሓተቱ ተቕሊድ ማለት እስኻ ትፀንሓካ ንዕኡ ልክዕ ከምኡ ስእሊ ጌርካ ማለት እዩ ትቕፅል ማለት እዩ እሶም ፀድፊኣትዮም እስኻ ፀድፊ ተኣቱ እሶም ጀናኣትዮም ጀና ተኣቱ እሞ ተዓሚድካ ትኸይዳ ኣለኻ ማለት እዩ እቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ዝሃበካ ዓይኒ ትሪኦሉ የለኻን ማለት እዩ እቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ሂቡካ ዘሎ እዝኒ ትሰምዓሉ የለኻን ማለት እዩ እቲ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ሂቡካ ዘሎ እምሮ እውን ትጥቀመሉ የለኻን ማለት እዩ ልክዕ ከም እንስሳ ኮንካ ትነብር ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ንኩላህና ኣእምሮ ሂቡና እዩ እዚ እምሮ እዚ ፅባሕ ንግሆ ኩላህና ክንሕተተልና እዚ እምሮኻ እንታይ ተጠቒምካሉ እዚ ዓይኒ እዚ እንታይ ርኢኻሉ እዚ እዝኒ እንታይ ሰሚዕካሉ እዚ መልሓስ እዚ እንታይ ይብል ነይሩ ፅባሕ ንግሆ ክትሕተት ኢኻ ኣቦኻ ኣቦ ሓጎታትካንሲ ከመይ ገይሮም ይሓስቡ ነይሮም እንታይ ተሓሳስብኦም ነይሩ ኢልካ ፅባሕ ንግሆ ኣይትሕተትን ኢኻ ኣተሓሳስባ ናይ ኣቦኻ ንዓኻ ጀና የእትወካን እዩ ጀሃነሙ ናይ የእትወካን እዩ ናይ ኣቦ ሓጎታትካ ተሓሳስባ ኣይጠቕመካን እዩ እሶም ሓሲቦም ፅቡቕ በፂሖም እስኸውን ኣእምሮ ተዋሂብካ ኣለኻ ሕሰድ ኣላህ ስብሓነሁ ወተዓላ መገዲ ሓቅን መገዲ ጌጋን ኣርእካ እዩ ነዚ መገዲ እዚ መሚኻ ኣየና እዩ ናብ ፍቶት ኣላህ ሪዳ ኣላህን ዘብፅሓካ ኣየናይ ከዓ ኣብቲ ቁጣዓ ኣላህ ዘፅድፈካ ንዕኡ እንተ ደኣ ተዓዚብካ ንዕኡ ተመልኪትካ በቲ ሂቡካ ዘሎ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ኣእምሮ ክትመምዮ ትኽእል ኢኻ ስለዚ እዞም ሰባት እዚኦም ኣላህ ስብሓነሁ ወተዓላ ኣብዚ ኣያ እዚኣ ክምልሰሎም እንከሎ ኣብታ ትስዕብ ኣያ ልክዕ ከመይ ገይሩ ይገልፆም ኣሎ ማለት እዩ ልክዕ ከም እንስሳ ገይሩ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ይገልፆም ኣሎ ማለት እዩ እዚ ቃል እዚ ወኢዛ ቂለ ለሁም እተቢዑ ማ ኣንዘለ ላሁ ቃሉ በል ነተቢዑ ማ ኣልፈይና ዓለይህ ኣባኣና ኣቦታትና ፀናሓና ንዑ ኢና ንኽተል ምስ በሉ ኣወለው ካነ ኣባኡሁም ላ ያዕቂሉነ ሸይአ ወላ የህተዱን ስ ኣላህ ስብሓነሁ ወተዓላ ሕጂ እዞም ክሓቲ ከምዚ ኢሎም ዝምልሱ ከምዚ ጥባያት ዘለዎም ኣላህ ስብሓነሁ ወተዓላ ልክዕ ኩሉ ግዜ ክምስል እንከሎ ብክፉእ ምስላ ብክፉእ ኣብነት እዩ ዝጠቕሶም ማለት እዩ لأن الله سبحانه وتعالى قال آية تدارئنا يقول الله سبحانه وتعالى للذين لا يؤمنون بالآخرة مثل السوء كل جزء الله سبحانه وتعالى زوم بآخرة زي أمن مالزي مؤمن زي كون مالتي الله يأمن بآخرة يأمن الله سبحانه وتعالى أبنت تقصم كله بحمق أبنت غيره يتقصم سلزي أبزع آية زي الله سبحانه وتعالى كما يغيره يتقصم الله يقول الله سبحانه وتعالى ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون أبنت نايزوم كحت زيهم يبل الله سبحانه وتعالى لك كمتن انسسا مالتي حجي انسسا انت تدهي خايا مالتي تدأ تصويع خايا انت تسمع دهي تسمع سمعك يا دهي كم زولة تسمعها قل انت كم تبلع زلغات تردأني تردأني أي تردأني يعني نعنا قزات تبلع لغات الانسسات نباقع وويل كتصويع كاين نخيد مالت ديو نعنا بالعام مالت ديو نعنا ما يستيا مالت ديو وزو خلو يتفلطون يعني قل تدليسها قل تسمعها دمس تسمعها انتهي دمس ترخيب لا من الباش تسمعها مالتي سلازي ازوم جاهلين ازوم تحاتون لك كمان يوم تزبها زلو قال الناس سمعوه خلو لك كمتا انسسا حنت يردوا اليوم مالتي امره يلن مالتي سمع له قران قرأ له يسمع له اقدمهم يقرأ له قل ازي قران ازي لك كمتا انسسا حنت ترجم زي بلو نعوم كم خينو مالتي فالله سبحانه وتعالى لك كم زن انسسا غيرو يتقسم له كمثل الذي ينعق بما لا يسمع او الى خدها يخلخها كتشدرن كلخها لك دمፅ سمع ግን ትርጉም ዘይፈለጥ ማለት እዩ فالله سبحانه وتعالى ነዞም ክሓቲ ልክዕ ከም እንስሳ ከም ኣባጊዕ ከምኡ ገይሩ ይጠቕሶም ኣሎ ማለት እዩ ثم يقول الله سبحانه وتعالى እዞም ሰባት እዚኦም ልክ صم بكم عمي ሰለስተ ነገራት ኣሎ صم ማለት ፀማም ማለት እዩ بكم ማለት ለጓም ማለት እዩ عمي دما عور مالتي እዞም ክሓቲ እዚኦም ሕጂ እዘን ሰለስተ ነገራት ኣለዎም ፀማማት ዕውራት ለጓማት
ኣለዉ ምልኦም ክሓት ባይርኡ ዓይንቲ ካባኻ ዝበለፅ ዓይኒ ኣለዎም እዝኒ እውን ካባና ዝበለፅ እዝኒ ህልዎም ይኸውን መልሓስ እውን ካባና ወይ ከዓ ካብላትና ዝነውሕ ካብቶም ናይ ሙስሊሚን ዝነውሕ መልሓስ ኣለዎም ይኸውን ግን ኣላህ ስብሓን ወተዓላ እዚ ክብል እንከሎ ሱሙን ክብል እንከሎ እዞም ሰባት እዚኦም እዝኖም ፀማም እዩ መገዲ ሓቂ ወይ ከዓ ምኽሪ ሓቂ ኣይሰምዕን እዩ ሂዳያ ኣይሰምዕን እዩ ንሓቂ ክትፅውዖን ከለኻ ኣይቀበልን እዩ ማለት እዩ ብኩሙን ድማ ሓቂ መልሓሶም ሓቂ ትዛረብን እያ ሓቂ ተውፅእን እያ መገዲ ሓቂ ትሕብርን እያ እዚኡ ሓቂ ተልካያ እዚ ሓቂ ይኮነን እዚኡ ሓቂ ኢሎም ነቲ ኮንቱ ዝኾነ ነቲ ሓቂ ዘይብሉ ሓቂ ይገብሩ ማለት እዩ ስለዚ እታ መልሓሶም ሓቂ ውፅዋ ኣይፈልጥን እዩ ዑሙይ ክብል ከሎ ኣላህ ስብሓን ወተዓላ ድማ መገዲ ሓቂ ኣይርኢን እዮም ዕውራት እዮም እረ ካብ እንስሳ ዝያዳ ገድማ ኣላህ ስብሓን ወተዓላ ዓይንን እዝንን እዚ ኩሉ ሂቦም እንከሎ እንተ ደኣ እዚ ዓይን እዚ እዚ እምሮ እዚ መልሓስ እዚ እዚ እዝኒ እዚ ካብ ሓዊ ጀሃነም ነፃ ንኸውፃካ እንተ ዘይተጠቐምካሉ ንሓቂ ንኽትፈልጠሉ እንተ ዘይተጠቐምካሉ ናብ መገዲ ሓቂ ንኽትሕዝ እንተ ዘይተጠቐምካሉ እንታይ ፋኢዱ ዳ ምንም ፋይዳ የብሉን ንገዛእ ርእሳ እንስሳ እውን እቲ ኣላህ ስብሓን ወተዓላ ሂብዋ ዘሎ ዓይንን እቲ ኣላህ ስብሓን ወተዓላ ሂብዋ ዘሎ እዝንን ትጥቀመሉ እያ ምኽንያቱ መገዲ ትርኤሉ መገዳ ትበፅሓሉ ማለት ንዓኣ ዝኸውን ንዓኣ ዘርብሕ ነገር ትፈልጥ ኣላ ማለት እዩ እንስሳ ንገዛእ ርእሳ እውን ከም ዓቕማ ትርአላ ግን ናትካ ዝያዳ ኸፊኡ ማለት እዩ ፀማምን ሎጓምን ዕውርን ኮንካ ትነብር ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ብኣላህ ስብሓን ወተዓላ ስለ ዘኽዓትካ ዓይኒ ናይ ጓልሓጥ ኣይኮነን እዝኒ እውን ናይ ርሑቕ ናይ ዝሰምዐ ኣይኮነን መልሓስ እውን ናይ ዝነውሐ ናይ ተዛረብካ ኣይኮነን ግን ካብ መልሓስካ ካብ ኣፍካ እንታይ ወፅእ መገዲ ኸይር ዝሕብር ቃል ድወፅእ ኣላህ ስብሓን ወተዓላ ዝረድዮን ዝፈትዎን ቃል ዲኻ ተውፅእ ኣምር ብልማዕሩፍ ናሃይ ዓን ሙንከር ዲኻ ትገብር ወይስ ካልእ ኢኻ ትዛረበሉ ትውዕል እዝንኻ ኸ እንታይ ኢኻ ትሰምዓሉ ዘለኻ ኩሉ ግዜ መገዲ ሓቅን ምኽሪ ሓቅን ዲን እስልምና ዲን ሓቂ ናይ ሸሪዓ እሱ ቃላት ኸይር ዲኻ ትሰምዓሉ ዘለኻ ወይስ ቃላት እከይ ንዲንካ ዘበላሹን ንዱንያኻ ዘበላሹን ኢኻ ትሰምዓሉ ዘለኻ ከምኡውን ዓይንትኻ እውን ንምንታይ ኢኻ ትጥቀመለን ዘለኻ መገዲ ሓቂ ክመርሓኻ ትጥቀመለን ኣለኻ ወይስ እዘና ዓይንቲ ንመገዲ ፀድፊ ናብ ሓው እሳት ጀሃነም እየን ዝበርኻኻ ዘለዋ ስለዚ እዞም ሰባት እዚኦም እዞም ክሓቲ እንታይ እዮም ሱሙን ቡክሙን ዑምዩን ኣብ መጨረሻ ፈሁም ላ ያዕቂሉን ፈፂሞምን ኣይርድኡን እዮም ኣእምሮ የብሎምን ዓቕሊ የብሎምን ዓቕሊ ዘለዎ ሰብ እንተ ደኣ ቁርባ መዛዚኑ ራህዋ ደስታ ዱንያ ዶ ይበልፅ ወይስ ራህዋ ደስታ ኣኺራን ይበልፅ ኢልካ እንተ ደኣ ቁርብ ኣመዛዘን ኣቢልካዮም ኩላህና ዘይንማትኣሉ ዘይንካትዓሉ ናይ ኣኼራ ባ ይበልፅ ንብል ንኣላህ ስብሓን ወተዓላ ትእዛዝ ኣብ ግብሪ ምውዓል ዶ ይበልፅ ወይስ ሱቕ ኢልካ ናይ ክስቶን ምስቶን እናበልካ እሶም ንኽፈትውልካ ወይ ከዓ ነቲ ኣላህ ስብሓን ወተዓላ ዝኣዘዘካ ረጊፅካን ጥሒስካን ምኻድ ዶ ይበልፅ ወይስ ናይ ኣላህ ስብሓን ወተዓላ ናይቲ ዝኸለቐካን ናይቲ ዝረዝቀካን ናይቲ ሽሻይ ዝበካን ንዕኡ ምስማዕ ኣየና ይበልፅ ቁርብ ሕስብ ተበልካ እሱ እዩ ኣእምሮ እንተለካ ቁርብ እኳ እቲ መገዲ ሓቂ ወላ እውን ሕስብ ኣቢልካ ንተረዳእካ ነይሩ ግን ኣእምሮ ስለ ዘይብልካ ዓቕሊ ስለ ዘየለ ነቲ መገዲ ክሕደት መሪፅካ ናይዛ ንእሽተይ ዱንያ ናይዛ ንእሽተይ ውሕድ ራህዋ ኣብሊፅካ ስለ ዝረኣኻ ኣብቲ ዘለኣለማዊ ስቓይን ዘለኣለማዊ ጥፍኣትን መሪፅካ ማለት እዩ ናብኡ ትኸይድ ኣለኻ ስለዚ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ከጠንቅቐና እንከሎ ንሕና ይኹን እቲ መጀመርያ እዚ ኣያ ዝኽወርድ እንከሎ እቲ መጀመርያ መልሲ ተዋህበ ንመን ነይሩ ነቶም ሙሽሪኪን ነቶም ክሓቲ ግዜ ነቢና ሙሓመድ صለ ሰለም ዝነበሩ ነቶም ኣይሁዳውያን እዩ ወሪዱ ግን ኩሉ ግዜ እዚ ቁርኣን እዚ ንዕኦም ዝዛረብ ነይሩ እሞ ንዓና ኣይጠቕሰናን ይኽትብል ኣይትኽእልን ኢኻ ስለዚ እንተ ደኣ ሓደ ሰብ መገዲ ሓቂ ኣበይ ኣላ ኢሉ ክሕብረካ እንተ ኮይኑ እቲ መልሲ እንታይ ክኸውን ኣሎ እንተ መገዲ ሓቂ ኮይናስ መን ኢልዋ ኣላህ ስብሓንሁ ወተዓላ ኢልዋ ድዩ ነቢና ሙሓመድ صለ ሰለም ኢሎማ ድዮም ተኣዚዝናያ ዲና ኢልካ ክትሓትት ኣለካ ደኣ እምበር ኣቦታትና ኣፅኒሖምልና ድዮም ኣየፅንሑናን ዝብል
ሕቶ ክህሉ ይብሉን ምክንያቱ ኩሉ ትዲን እውን ኣቦታትካ ይፈልጥዎን እዮም እስኻ እውን ኩሉ ትዲን ክትፈልጦ ይኮንካን ስለዚ እቲ መሪሕናካ እቲ ንዓኻ ናብ መገዲ ሓቂ ዝመርሓካ ክታብ ረብን ሱና ነብን እዩ እምበር እቲ ናይ ኣቦታትካ ዝነበረ እቲ ናይ ቀደም ፀንሐ ልምዲ ኣብ ፈቆዶ ዓለም ተዳርኢና ሓደ ግዜ ወይ ከዓ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ሃገር ተዳርኢና እቲ ዲን ምስቲ ልምዲ ናይቲ ሃገር ሓደ ግዜ ይተሓዋወስ ማለት እዩ ገለገለ ነገራት ልምድን ባህልን ዝነበረ ፍቲ ዓዲ ከም ዲን ጌርካ ትወስዶ ማለት እዩ ኣብ ዓድና ናህና ልምድን ባህልና ኣለና ገለገለ ናይቲ ዲን ምስቲ ልምዲ ተሓዋዊሱ ልክዕ ከም ሓደ ዓይኒ ጌርካ ጥምቶ ኣብ ካልእ ሃገር ተመፂካ ከምኡ ገይሮም ጥምትዎ ኣብ ካልእ ሃገር ተመፂካ ከምኡ ጌርካ እዚ ሕጂ ነቲ ዲን ብዝያዳ የበላሽዎ ማለት እዩ እቲ ዲን ሓደ እንከሎ ምስቲ ባህልን ምስቲ ልምድን ተሓዋዊሱ እቲ ናቱ መልክዕ ምስ ዘጥፍእ ምስቲ ልምዲ ምስ ዝፍሕሹ እንታይ ይኸውን ማለት እዩ እቲ ንፁር ዝነበረ መገዲ እናፋሕሸዎ ኸይድ ምስቲ ኣብቲ ሃገር ዘሎ ልምዲ ስለ ዝተደባለቀ ማለት እዩ ስለዚ ቀንዲ ነገር ክትፈልጦ ዘለካ እዚ ጉዳይ እዚ ረቢ ዝኣዘዞ ድዩ ነቢ ዝኣዘዞ ኢልካ ምሕታጅ ዘሎ ዳ እምበር ኣቦታትና ገይሮም ሞዶ ኣይገበርዎን እሶም ኣፅንሖምልና ኣይፅንሑና ምባል እዚ ኣድላይ ኣይኮነን እዚ መልሲ እዚ እውን ናይቶም መገዲ ሓቂ ዘይፈልጡ እምበረይ እቶም መገዲ ሓቂ ዝፈልጡ እቶም ንኣላ ንሙሽርኪን ገዛእ ርእሶም ኣብ ግዜ ነቢና ሙሓመድ ص ሰለም እዚ መልሲ ዝቕኑዕ ነይሩ እንተዝኸውን ሓደ ሰብኣይ ኣብ እስልምና ይመእተውን ነይሩ እቶም ኣብ ጃህልያ ዝነበሩ ናይ ኣቦታቶም ሒዞም ኣብኣ ስቕ በሉ ነይሮም ብኣቢሎም ብጠፍኡ ነይሮም ማለት እዩ ስለዚ ቁኑዕ መልሲ ይኮነን እቲ ቁኑዕ እንታይ እዩ እቲ እዚ መን ይፅኒሑልና መን እዩ ኣዚዙና ኢልካ ምሕታት ዳ እምበር ናይ ኣቦታትና ድዩ ኣይኮነን ኢልካ ምሕታት ኣድላይ ኣይኮነን ድሕሪ ዚ ኣላህ ስብሓንሁ ወተዓላ እቲ ሙእምን ከመይ ገይሩ ንኣላህ ስብሓንሁ ወተዓላ ክምእዘዝ ከም ዘለዎ ኣላህ ስብሓንሁ ወተዓላ እውን እሱ ዝኣዘዞን እሱ ዝወሰኖን ኩሉ ግዜ ክንቅበሎኹም ዘለና እንተተቐቢልናያን ነዚ ዝሃበና ሸርዕን ዝሃበና مرقصات النعوم تدا قطع بلنا حزنا نعو نملخ لنا مالتي فالله سبحانه وتعالى نتوم مؤمنين حجي تصاوعيت يا محلال فلو مالو مالتي اتي طباي نايتوم حاتي مستقصي نبي يحلف انتم مؤمنين انت كنقبر كم زلنا توم مؤمنين يحبرنا له مالتي فيقول الله سبحانه وتعالى يا ايها الذين امنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون فالله سبحانه وتعالى نتم مؤمنين بتطعم سموم يا أيها الذين آمنوا أنتم زآمنكم أنتم بأي زآمنكم أنتم بحد الله زآمنكم أنتم بتي زورتكو كتاب زآمنكم بتي زلأخكو نبي زآمنكم إلو الله سبحانه وتعالى يتصوى عنا له مالتي إذا دماني دس لك مالتي الله سبحانه وتعالى مؤمن له تصوى عكان كله كابو زعبي لن مخنياته كلنا مؤمنين كنكون مقد إيمان زحزا كنكون إنا الندلل ስለዚህ الله سبحانه وتعالى ፃውዒት ክበና ከሎውን ፅሊልና ክሰምዕ ኣለና ምክንያቱ ንመገዲ ኸይር ክሕብረና ደልዩ ወይ ከዓ ካብ መገዲ እከይ ተኣለዩ ካብ መገዲ እከይ ተቆጠቡ ክብለና ስለ ዝኾነ ፅኒልና ንሰምዕ يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم ካፍቲ تطعሙ መምቁሩ ዘበለ ሽሻይ ዝሃብናኩም ካፍቲ ዝሃብናኩም ጸጋ ካብኡ ብልዑ እዚ ማለት ድማኒ الله سبحانه وتعالى كل ጊዜ እቲ ሓላል ዝገብሮ ነገር እንታይ እዩ طيبات ማለት ጥዑም ምቁር ንዓኻ ዘይጓዳእ ነፍስኻ ዘይጓዳእ ነፍስኻ ዘይሃሲ እምበር እንተ ደኣ ንነፍስኻ ዝሃሲ ኮይኑ ዝጓዳእ እንተ ደኣ ኮይኑ الله سبحانه وتعالى يحرمون يخلكلون إيه فالله سبحانه وتعالى أبز حج كابو بلعو فلنا نقوله كافت طيبات دعا بلعو كافت سناي كافت ما مقورو مخنياته انت رأى كافت طيبات بلعك ازيون انا هبكان كل الله سبحانه وتعالى نزي طيبات زندها تقبر زلك تشكر الله سبحانه وتعالى فتمسقنا لك مخنياته الله سبحانه وتعالى أسوء خلقك أسوء مبزحته زب الدنيا زركب زلو رزقون حرام يخلك مخالة نيرو تن حلال وسنات مقبرا نيرو كلتا سلسة طرأي مقبرا
ምክንያቱ ኣብ ካብ ምልኩት ወፅእ ኣይኮንካ ወይ እውን ነቲ ርዝቂ እውን ከጥፍኦ ኩሉ ይኽእል እዩ ኣላ ስብሓን ወተዓላ ወይ እውን ከም ፈተነ ከምቲ ዝበልናዮ እተን ሓላል ውሑዳት እተን ሓራም ብዙሓት ንገበረ ነይሩ ግን ኣላ ስብሓን ወተዓላ ረሒም ስለ ዝኾነ ኣዝዩ ራህራሂ ስለ ዝኾነ እተን ሓራም ዝኾና ነገራት እተን ዝብልዓ ሓራም እዩ ዝቆፀረን ውሕዳት እየን እሰን እውን ምስቲ ሽሻይ ኣላ ስብሓን ወተዓላ ክትረኣየን ከለኻ ኣዝየን ውሕዳትን ብኣፃብዕ ዝغፀራ እየን ስለዚ እዚ ስለ ዝኾነ ድማ እንታይ ክትገብር ዘለካ ንኣላ ስብሓን ወተዓላ ክተመስግን ይግባእ ንኣላ ክተመስግን ከለኻ ድማ ብምንታይ ኢኻ ተመስግኖ ጥራይ ብመልሓስካ ይኮነን እዎ ብመልሓስካ ተመስግኖ አልሓምዱሊላህ ትብል ኣሽክሩ ሊላህ ትብል ኣብ ርእሲኡ እውን እዚ ርዝቂ እዚ ትምስገና ምሰናይ ተኣሳሰረ ገይርዎ ኣሎ ኣላ ስብሓን ወተዓላ من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون نعونا الله سبحانه وتعالى بحق نعو تجزؤون تداخلكم مالت مستعقدة مستأمنتك مخنياته الله سبحانه وتعالى انت لا بحق نعو تجزاء فينك انت لا بحق نعو تملخ بينك كافتسز بلك في الكت كتولي بالكان نعوم كتمسجون لك أنت رب الحمد لله الكام مخنياته مسجانا نجزاء رسول عبادة تمسجانا نجزاء رسول أملخوتي مالتي عبادة إن الله سبحانه وتعالى الحمد لله كلها تجزء الله مالتي مخنياته أنت رب الصغاش شاهد فان الحمد لله لك بزي ذكر زي بزي دعاء تقرب كلها إذن دعاء إيو مالتي فالسلذي انسخم أنتم باروتي أنتم مؤمنين كفتي حلال زبؤوا كابوا بلعوا كابوا ستيوا إيو الله سبحانه وتعالى يحبرنا له مخنياته انتدأ نزي حلال زي نت الله سبحانه وتعالى زحلله الله سبحانه وتعالى زفقده انت دأ تبلع كوينك كل جزء اتي عبادة خايخون كمون اتدعانا كون قبول ايو انت دأ بلعخان مستخان حرام كوينو خير دعاء الله سبحانه وتعالى اي قبلون ايو كافتي سبب ناي دعاء مقبال انت ايو حلال كتبلع كلها كاب حرام كترخى كلها كبخا كل جزء مقب حلال كتبلع كلها كمون ندقخا نسدرخا حلال زبو كتبلعو من كلها انتي تخون مالتي دعاخا قبول يخون النبي صلى الله عليه وسلم يقول أيها الناس إن الله طيب لا يقبل إلا طيبا أنتم سبات إلهم نتم أصحاب النبي صلى الله عليه وسلم تقصوا مالتي إن الله طيب لا يقبل إلا طيب الله سبحانه وتعالى سناي إيو سون سناي نقلت رأيه زقبل ثم يقول النبي صلى الله عليه وسلم وإن الله أمر المؤمنين بما أمر به المرسلين الله سبحانه وتعالى ون نتم مؤمنين لك كمتم نتم أنبياء لأخات تون زأززهم نعقم حالة إزاز أزيزهم إيو فقال الله سبحانه وتعالى انتيبل يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم إذا حجة إزاز لمن توهبي نتم لأخات الله سبحانه وتعالى نتم أنبياء مالته يا أيها الرسل كلوا من الطيبات كف الطيبات كف سنة يزخونه مقبي كابوا بالعلوم لك نتم مؤمنين كنتايلهم وقال يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم زالوا معا آية زئاء نفسر زلنا مالته فالله سبحانه وتعالى كم زعينت إيو سناي زقبل سناي ونزئزز سلازي سناي دبورو سناي بلعو إنا بلع النبي صلى الله عليه وسلم إذا حريث زي يم حلال فلنا كمون نزي حريث زي مملأتا النبي صلى الله عليه وسلم يذكر ثم ذكر النبي صلى الله عليه وسلم الرجل يطيل السفر أشعث أغبر يمد يديه إلى السماء يا رب يا رب ومطعمه حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنه يستجاب له أي أبدا لا يستجاب له لا يمكن أن يستجاب له مالت النبي صلى الله عليه وسلم يبل حدث إلى أبنت يطيل السفر غياش أشعث أغبر مقشا بعد نوح مقشا نيرو وموقع بمقشا زأكل نفسه كل درونا رؤسه درونا مليء فحشي مالتي إذا سدزي من كافة أسباب ناي قبول الدعاء انتهي
أب مقشة تكون كلخا أب دخان تكون كلخا تدعى دعاء غيرك الله سبحانه وتعالى دعاء قبله سلازي سلازي أفتي دعاء قبله ساعات كله يطيل السفر أب مقشة دخان كله دعاء يقبر مالتي إذا سلازي ناب سماء إيدو حفابيل يمد يده إلى السماء فيقول يا رب نابلي دعاء قبر مالتي أنت ربي خمس قبر لك طلبوا يطلب مالتي دعاء يقبر قل سبزي النبي صلى الله عليه وسلم يقول يا رب النابلي قل ومطعمه حرام بلع كله كاب حرام يزبلع وي تقل بقنده الله سبحانه وتعالى زحرمه يبلع مالتي نابلت موتي يبلع ويكأ سقح سما يبلع كم زأمسل بيت لي يبلع مالتي إزي كم زخون ويكأ تزبلع زلو سرقوا زمصؤ بحارطة زمصؤ بخالق السب أعشيو أطبيرو زميتو بب عينتو ناي زي فكد أقباب تتغيمون تدأ أمسيوه تدأ بلعوه زبنزب زي إزي حجي حرام يزولع زلو مالتي ومطعمه حرام ومشربه حرام كمون تستيو حرام مالت وي نجزاء رسول تزبلنا حرام كون كم مستزع مسألة ميش يكون سوا يكون كم زعين زع مسألة خسرتي وي ون أزي تسوي زلوا زي حجاو من جدي بحرام زمت أخون كله ويكا زمت أو جنزب حرام يرو بس جنزب زي ما يجز كله ويكا حلال زخونة عينة نستي خسرتهم كله السو تحتي ويعته مالته وملبسه حرام ترى بالعلم المسلمين يكونن كمون ملبسه تغد نقدانون بمجد حرام زمصوي وغذي بالحرام تنبسط سنتون بمتاي تدلادلون تي أكلاته بمتاي مليو زلو بحرام مليو فالنبي صلى الله عليه وسلم يقول فأنا يستجاب له كما يرى الله سبحانه وتعالى نزل دعوه يقبل له فتسموا دعوه يقبل له مالته مغنياته كل خاصخة نفس خان قلبتك بحرام تندقوا كدانك بحرام كلها بحرام ناخونك كما كان الله سبحانه وتعالى قربك حياة تبدر الله سبحانه وتعالى زازك قريفك خالد نقرك خلاص يا رب لك دعاء تجبر مالتي سلازي انت دعانا قبل لنا الله سبحانه وتعالى انت حدثت دعاء بيرو مو زدعوا الله سبحانه وتعالى ادم زي قبول انت خير يريو ناب نفسه كملس يقبع مالتي أنا سنتخويني دعاي أو كم زيادة أمسات حاجة يراه النمونة دعانا ويحكي زي غيره مو الله سبحانه وتعالى يتقبلا إذا دعاء زي أي سمرة الليل مو من الباش أنس انتاي يقاز الغورك والله يلون ناب نفسه كملس يقبع من الباش بحرام زبال عقنزب يهلو خون ويون بحرام ناي أيتام زبال عقنزب يهلو خيليو ويون كم زي أمسال عينتات بحرام زوصود عقنزب تدعى له خيلو كاب نزل جنزب زي كاب نفسه خلق الله مالتي مخنياته كابتي أسباب الدعاء أسباب قبول الدعاء حدثت كاب حرام كرحق الله أنا حرام كبل يبل لذلك الله سبحانه وتعالى أبزأ آية زي آدماني اتحرام انتهي مخانون اتحلال انتهي مخانون اتقصلنا له اتحلال كله بحافة شو تتقش له كله من طيبات ما رزقناكم كله خاطر السناي زبو نجر كابو بلعو كافتي نحن ذهبناكم شيشاي كافتي نحن ذهبناكم صقا كابو بلعو الله سبحانه وتعالى اتي حلال زبو بحفشو فنيلنا ايو اسو مس فنولنا اتحرام انتايكم مخانون يتصبلنا مالتي تنحرام تصبا سلازخونا مخنيات الله سبحانه وتعالى كل حلال زبو انت اخذ تصبو خوينو كتاب القران نجزارسو ياكلني مخنياتو رزق الله سبحانه وتعالى شيشا الله تصقى الله سبحانه وتعالى اب الدنيا زلو كتقصرو انت اخوين كوحد يكونن سلازي الله سبحانه وتعالى تنحرام زبوان وحدات سلازخونا كتصبا سلازخيلا نعن يتصبلنا مالتي فالله سبحانه وتعالى اتنحرام يتصبن يقول انما حرم عليكم وتحلال ازيو حرم لكم كيت حرام زبلو غير إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله إذن 4 زيئا تتقسنا اللواء أبكال سورة تدارينا سورة المائدة قرب زيادة تنتناون نركب مالته جن تتنتناون بزوح يكون نابنة بسورة المائدة الله سبحانه وتعالى انتيبن
آية قطر 3 حرمت عليكم الميتة زيات تغسان والدم ولحم الخنزير زين حج له وما أهل لغير الله به بدحري زمت اللواء في سورة المائدة قطر 3 والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب زين 4-5 تغسان أبنات المنخنقة الموقوذة المتردية زبهلا زلوا زين حجي كلن أمنتي اتقاءتوا خيلا أبتحتي تحت انتي أتوا زين سورة المائدة زلوا أبزاء آيانا هنا نحكي نأتون كينا تحت انتي كأتوين حرام لكن تحتي إنما حرم عليكم الميتة نعم أبتحتي موت تخاطوا لأنه المنخنقة كبل كلفتا آيانتا تحانقة زموتت تحانقة هوتها زحالفة مالته المنخنقة وي بعلها تحنق كلها وي ون بعلهم تحنق كلنا أبنت ليت أسير كيا خلقها بجمد كم جل جرا تغيظ حجرة تحانقة موت كلا زي منخنقة تبهل والموقوذة تبهل دماء موقوذ مالت وي ببتري زي مثلا وي كأب إني هرمكا تقتلها تموتان كلها ترى دم زي كوينو ولو نافرت كان قتلها كان تدعى حريمكايا ومو تدعى دم زي وصات بخارة ببلح نقرتا زي تحاردت حجي زي موقوذة يا تبهل كده ممكن غيرهم قطو نيرهم مالتي أمس قابلهم بتر غيرهم ويون حجوين قال له أوروبا يبلو كي متان كي عزبوا مالت كأخي ساقة إنسسا مالت قجف حاطين له رأسه يهرمونة إنسسا قوم مصبروا أخلوا بحانسا تنفاسه يحلف له كم زعم مثلا تدعى ميتو دم كيف سسين تدعى بقول بقيت حارة تدعى ميتو حجزي موقوذة يبهل والمتردية تبهل دماء متردية مالتك كاب لعل صريفة زموسة مالتي صريفة كاب قبوت صدف ويكاخب لعل مالتي صريفة تحت تدعى ميتا أزي أون ميتا مالت والنطيحة النطيحة مالتك توقي أزموسة ننحدن طبعا انسسا واقع يخونا ولا طالقنا ولا ونكبتي خواقهم كله حد زي ترى أكبر تلو ويكا قتلوهم كموت سلازخيل وما أكل السبع برضو وما أكل السبع زبي يخون ولا أنبسا يخون قلي زبالعو مالتي قدم أبقزي جاهلية انت دا أتريفوا لهم زب انت دا حان سلف عزو خيدو تا بقع تدا أركبهم ما أتريفهم ما ولا هم تموت أو آخر الله يبلعوان يرون مالتي جن أبسلمنا زخل انت أميتوا أي كردني لذلك في سورة المائدة إلا ما ذكيتم لا بنت حدا إلا ما ذكيتم مالت انت دا أركب قالوا بهيته انت دا أركب قالوا مالتي ولون لا بنت انت دا زب مسيو حد جزء انت دا بدع يخون مقال انت دا منشتها بلو الله مالتي وما منشت الله كي متتركب قالوا مالتي وما مسيحها أحد دا حلل كيا إذا أحجي حلال مالته مخنياته جينا خيمة تتكلم تنفاسها خلا بهي تخلا سلزركب كلا كم ونتن الموقوذة والمتردية بهذا ترأخب لعلى صريفة أون أنت إنسسا وما كيمة تتكلم أخي حالة تتكلم أنت أركب كلا بتنفاسان كلا أركب كلا مالته تبلع يا زي أون نايت صريفة تايكورن صريفة أون من الباش إقرأ تسير خون ولا أون حقوقات تسير خون خيلي أي تنكساق سنيا جن بهي تصل زلا مزيكا تركبلا أزي حجي حلال تخون مالتي سلازي انت حرام تبتكيا زموتت مالتي غلط ولون كي تنكفكا خلقها تموت صديفات تموت بزخون يكون عينك تموت الله سبحانه وتعالى أبزع آيات زي التغسى إنما حرم عليكم الميتة زموتت مالتي تنفاسا زحالته إزي أحجي حرامي زخونة تموت تري حرام ويس موت زخونة حلال اللون حتى قرطو كلهم أيوة صبوا عسان أنبطان لو كاب زموت زي عسان أنبطان ترى عسى موت رخيبك موت عسى زي إحنا خيط حلالين والعينات بدونهم فلذي عسى موت مخنياته عسى تحلو بالآخرك بحرك تحوش تحلو مالتي ونيات وصخلص أخلها قربة يتنحني كموتي مالتي سلذي عسان أنبطان ولون موتات يكونوا حلال يوم مالتي
يقول الله سبحانه وتعالى أحل لكم صيد البحر وطعامه والنبي صلى الله عليه وسلم يقول أحل لنا ميتتان ودمان كلت موتات الله سبحانه وتعالى نخنبلعنا فكدلنا السن دماني كم تازبلنا السمك والجراد ماي دماني وشت ماي زلو ويكا النبي صلى الله عليه وسلم زعب بحر خزار من كل يقول النبي صلى الله عليه وسلم في البحر هو الطهور ماؤه الحل ميتته هو الطهور ماؤه بحر بحر زبها لهم النبي صلى الله عليه وسلم اتي ما يطهر زخونه مالت وضوء تقبللو زطهرك نصعت تصبلو زطهرك مخنياته ماي بحري اينجسني زخونه يكون نجاسات اتخلص تطفئ مالته ولا ون ملء نجاسه ملء على نجاسات مخنياته اسو بزح اسو يعبي مس مريت كلها ختمزازنهم كلها حجي تا مريت انت حدا سلسيتها تخون تي كلت اف ثلاثه اف تخون تي زعبين انت اينايو تبحري سلازي فصيم خنجس سلازي النبي صلى الله عليه وسلم هو الطهور ماؤه مايوس طهوري نزخونه زنصز تصري مالتي وضوء تقبرلو نفسها تصور يطهرك وهو الحل ميتته او زموتاتون تم انسساء زلون نايقدن بهيتهم حللهم علني تبلنيخا انت دا ولاون انتموته مويت توصون حريتك كحرتكون تبلعوا اخا فالنبي صلى الله عليه وسلم ازي وسانه ازي اما حلالكم لنا ايام حديث أحل لنا ميتتان ودمان تن ميتتان لنا السمك والجراد تن كلت دم أبزي آية زي أون تدقسالنا إنما حرم عليكم الميتة والدم دمكم حرامي أين دم حرام جل الدم المسفوح التي نبقع حرد مسدلكايا وكأن لام كل حرد مسدلكايا مجمريا قال دم مالتي إذا حجز دمزي حرامي مالته دحريو دحر مستحللت جن إذا دمزي مسوطة تنجزاء رسول تموتون حرام زقبر زلو تايو إذا دمزي مترافع مالته حتى إسساحة موت كلها تدام أبي ترف زلو أب أصل ترف زلو إذا حجين جزاء رسول نخلا حرام جروا مالته الذي إذا دمزي نجسيو نجاسة له خمون حراميو كتبلعو يبلكان كتقربون يبلكان جن كان زوج ما خلت نجارات لنا أبنت دائما الكحيد أبين أب وشتي انسسا زركبا مالتي قدام كبدي تخاليت ما طوحان زبهال تا لا نشت بهال السن حجي كلتين دمين كم ربع دمين زغط صرا جن زين الله سبحانه وتعالى حلال غيرونين مستدم أي كتصرانين ولاون دم يخنا مبزحتن جن سقاس لزلهم سقاس لتحوسا الله سبحانه وتعالى نزيع حلال يرمنا مالتي علماء يقولوا بزعبا زون تزراريبهم أمو حانت أسسا مويتا يبلغا أمو خا جينا خي حلق يا خلا خير كبك الله خلاها وين حانت دورهو جينا بكبدا تنقاقحو خيو صفتان كلا انتو موتت زنقاقحو حزن ازي صبازن انت اي نجس ديو ويس نجس ايكونن نابنت حجي نبلا حنت لما تحل بالك انا تقاربك خلها شعا كرف لا مويتا موزن صباح حلب تبلك انت ستخاين كمان يا اخوانا لا مسموتة تنبال أنا أموت مسبلت نيرون لي صباح أتصنحكو يا صاع نجزير نعم يا ما يجوز إذا حجي زدا مزي نجسي بالعلماء صباح نجسي تنقاقحو النجس يعني ولا وإن أبنت أنت تدره مويتا دحرج إذا بحثا تقحن ترخب كاب كبدا زي أون نجس يعني فكلها محرم مالتهم سلامتاي يبلو علماء كلت رؤيت لهم شافعيا انت يبلو لهم سلامتاي نجس كوينا يبلو ازي جزء منها قال خطا كفال سلازخونه ايو نجس كوينو يبلو مالك يبلو ما كلهم نجس يبلو قدناتهم موص لهم يوم قال يبلو كلت يوم سلتلاقوا بحدث لزنبور ده انبر بينهم يوم قال ابحنتي أقحى سلازنبور خلت يوم تحاوسهم سلازنبورو بالمجاورة طقان سلازنبورو أسي نجس ومنو جن توصيته كله حدا كلهم نجس مخانو كتقربهم زي بالكا
حرام مخانو يتغصو مالته. ثم يقول دحرزون إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير. لحم الخنزير ولاون حردو ولاون أطبق حردو أب ملك علو أبللو كل جزء حرام مؤنا جديت موت قون يبون لحم الخنزير مالتون سجى حسن مالتي سبحة هنا خير أبزع يا زياد ولحم الخنزير يلنبر وشحم الخنزير عبادني لنامو تسبحا بيننا وصينا تبلعنا كمية كله بتغلال تحرمية مخنياته قال من الباش لحم الخنزير يلنبر سبح خنزير عبادنا يلوم من الباش مأتون خيكو كله بحدي لأنه كله تقسم كله نابلنا تزحجي ورص عبيكا سقا بقيع كتب لان كلخا سبحت اللواء حجيزا قال زي تبهل لي تبهلني سقا بقيع كتب ولا مسفح والله سقا بقيع خاتم له مخنياته وشو يسمو مالته كل جزء مستي سقا تحواوز لازمت مبزحته خنتايو زخون انسسا مبزحته سقايو هو سبح بزحته اللون الله قل مبزحته يبزح العنبر تي سقا يبزح مالته تي سبحي كما شفن سلازي أبزي الله سبحانه وتعالى بسقاط رأي تقصوتها سبح زي تقصان خيتبل أتي سبحي وحسر زخونة أبتحتي سقائي زأته مالته. ثم يقول الله سبحانه وتعالى وما أهل به لغير الله وما أهل به لغير الله مالت نأسنام يخون نزخون يخون بجيك الله سبحانه وتعالى كالئ انت دأ تصويع كالو بسم قرب ولا باسم ميكائيل باسم جبريل باسم عنديل ولا باسم جبريل باسم شيخ فلان شيخ علي شيخ محمد بل ولا شيخ فلان ولي عبد القادر بل ولا شيخ بالله شيخ مرت شموم غيركا باسمهم اللي كان تدع حريتك يوم ولا هم باسم سواءات الكحردو ولا هم باسم هي زلون ولا هم باسم زموتون زلون بزخونه بجيك الله سبحانه وتعالى قال انت تقيسوا سب يخون ولا نبي ولا خافتم لأولاد خافتم الله سبحانه وتعالى زفتهم أنبياء ملائكات يخونوا السمون تدعتاق يسموا زي بز حرد بتكي إيو تقربوا بالكان حرام إيو وما أهل به لغير الله كدم أبدي جهل يازقبروا وزنبروا الإمام القرطبي عن عائشة زم حلاله حديث قال له يقول القرطبي أنها سئلت أي عائشة تحاتتا بزعبان تحاتتا أنها سئلت عما يذبحه الأعجم لأعيادهم سئلت عما يذبحه العجم لأعيادهم فيهدون منه للمسلمين فقالت ما ذبح لذلك اليوم فلا تأكلوا منه وكلوا من أشجاره حتى تكلا توم أعاجم مالت أفتق زي توم أسلام يكونوا مالتي وزي إسلام مالتي توم كفار مالت ولون عرب يكونوا كفار مالتي تجزيتي وموزن صلاة زيهم نتفستهم لهم زحردوا نتعيد نتبعال لهم نبعالهم وخبعوا لهم نيبعال لهم زحردوا ومو كاب زحردهم هدية انتهابوا خاص انتهي تقبر بزعب هذا عائشة تقول نزم عافزي لهم زحردوا أي تقربوا أي تبلعوا نزف يستاذي تدعى حريدو ولا سم الله سبحانه وتعالى يذكر له نزف معان تزيلوا تدعى حريدو كتقربوا يبلكان مخنياته طبعا كنت كلها نفلتو ناي أفتق زيتي زي نبينا محمد صلى الله عليه وسلم حانتي أي هداويت نبينا محمد صلى الله عليه وسلم سقام سأهلهم تقبلهم هديات تقبلهم بلعم سلازي أيهوداويان زحاردوا ويكا نصارى زحاردوا في تجزيتي حلالي ميرو مالتي الصوم حجي قروا بتخاخنوا قال نالباش هديه يمصل كمالتي اذا هديه زي اتنا محراده يكون انا شجر زلو حجي نمن تايلو تحاريدو نفس تايلو تدعى تحاريدو كبر نفس تايلو تدعى نفس تقبل لهم تدعى حاريدو سيدة عائشة أي تقربوا إلى تزاربا يبلو لكن الله سبحانه وتعالى زي مسحرمه زي محرمات زي مستقسه
الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله مسبل نبي محلالف مالتي يقول الله سبحانه وتعالى فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم انت دأ حد سب بسئنة زأكل تجدد ويكأ تجنب إذ سبزي انت يقبر إذ سبزي الله سبحانه وتعالى نخبل عفكد له مالته لكن أتي شرط انت له مالته غير باغ ولا عاد مالت قلك سجر يبلون حدود كحلف يبلون إذا مالت علماء بخلت عينة تفسير فسرهم مالته غير باغ ولا عاد يبلو مجاهد بها المفسر انت يبل إذا سبزي انت رأى بشفتنت زي كونه مالت حدثت كاب عدي نشفتنت الوصيو أبدأ نخزمت سبنه قتل شفيته شفتا خوين مالته وموز الشفتا زي أسلامي كساحة جيش بس سراقي خوينه شفتا يقول قلنا أسلامي نقول له إذا سبزي انت رأى زبل عسينه وما موت رخيبه موت نخبل في قدره أي في قدره إذا سبزي في قدره مخنياته سلامتاي إذا كاب مجد وجه سلازله وشفتنا نسب قرة سلازله إذا سبزي إذا الله سبحانه وتعالى زفقده فقد نعه إذا فقد زي أي وهابني مخنياته إسو نمتاي خطقهم اللي حجين ترى بلي عصوتي وندقنا أفتو شفتنته قصر سلازخونه أي في قدوني مجد حق سلا زي حازة مالتي وهو من معصية لزخيت سب أما قشانا أبنت لك خمتي قياشا يبلو علماءون انت دأ سفر معصية خوين هذا سد كيف حدا عدنا بحدا عدي لمعصية انت دأ يقيشا له مالتي نقول له بعينة معصية له كيف حدا عدنا حدا عدي زخون عينة معصية قدر يتخيدان البر أما قد انت دأ يبلو حتى قصر الصلاة صلاة كسجد انت دأ خوينه قصر كسجد يقولون أي في القدوني قصر إذا رخصة زي إذا فقاد زي لمن يتواهبوا نتن طاعة الله لله له التي خير نسناي زجيش ويكأ ناي الدنيا صراحة له خوينه طعي صراح نأو زجيش تأمبر انت لا سفر معصية يعني معصية له زجيش هالله انت لا خوينه إذا سبزي أتى الله سبحانه وتعالى زهدنا رخصان فقاد نعو أير إيوني يبلو سلازي لك انت لا سبزون أب معصية له خوينه ويكأ እዚ ዝገብሮ ዘሎ እዚ ኣብ ሕማቕ ቦታ ንማዕስያ እናገበረ ከሎ እንተ ደኣ ተገዲዱ ወይ ከዓ እንተ ደኣ ጠሚሙ እሞ ብጀካ መሞት ወይ ከዓ ብጀካ ላሕመል ኸንዚር ወይ ከዓ ሓራም ዘብኡ ብጀክኡ እንተዛኣ ዘይረኸበ ሰብ እዚ ነዚ ኣላህ ስብሓን ወተዓላ ሂቡካ ዘሎ ሩክሳ ፍቓድ ክጥቀመሉ የብሉን ይብሉ እዚ ሓደ ዓይነት ተፍሲር ሂቦሞ ማለት እዩ ካልእ ዑለማ ድማ ይብሉ غይረ ባغን ማለት ነቲ ዝተዋህበ ፍቓድ ማለት ንሞት ንኽበልዕ ፍቓድ ተዋሂቡ ወይ ከዓ ላሕመል ኸንዚር ይኹን ነቲ ሓራም ዘብኡ ንዑ ንኽበልዕ ተፈቂዱ ተገዲዱ ተፈቕደሉስ ከም ሓላል ገይሩ ክሪኦ የብሉን እንታይ ደኣ ሓራም ከም ምዃኑ ከኣምን ኣለዎ ግን ክበልዕ ከሎ ከም ፍቓድ ተዋሂቡ ፍቓድ ኮይኑ ወይ ዝበልዕ ዘሎ እምበር ሓላል ኢሉ ክኣምን የብሉን ይብሉ እዚ ካልእ ዓይነት ተፍሲር ማለት እዩ ካልኦት ድማ ይብሉ غይረ ባغን ወላ ዓድን ማለት ኣብቲ በላልዓናቱ ክትንቀቕ ኣለዎ ንዕኡ ዝዕንግሎ ክበልዕ ኣለዎ እኽልቲ ዝኾነት ንዕኡ ካብቲ ተዋሂቦ ዘሎ ንኣብነት ሕጂ ሓራም እንድያ ዘላ ዛ ናይ ላሕመል ኸንዚር ስጋ ናይ ሓሰማ ረኺቡ ንበል ካልእ ብልዕሲ እዩ ጠሚም እንተ ገዲፍዋ እዚኣ ክፀንሕ ኣይክእልን እዩ እሞ እንታይ ይግበር እዚ ሰብ እዚ እታ ንዕኡ ትዕንግሎ ክልታ ንዕኡ ትዕንግሎ ይብልዕ ዳ እምበር ሕጅስ ዕድል ረኺበለ ክኢሉ ብዝከኣሎ 2-3 መዓልቲ ሞ ብዚኣ ክቐንሞ ፅቡቕ ገይረ ክበልዕ ኢሉ ኮፍ ክብል ክቐንዮ ማለት ካፍቲ ንዕኡ ዘድዮ ዝያዳ ክበልዕ ይብሉ ተን ኣድላይ ዝኾና ንዕናን ክወስድ ኣለዎ ይብሉ ከምኡውን ካልእ ሓላል ንኽረክብ ክእለት እንተ ደኣ ኣሎ ኮይኑ ናፍቲ ሓራም ክዛዙ የብሉን እንታይ ደኣ ነቲ ሓራም ገዲፉ ናፍቲ ሓላል ክደል ኣለዎ እንተ ደኣ ዕድል ኣሎ ኮይኑ እንተ ደኣ ተስፋ ኣሎ ኮይኑ ክፅበ ኣለዎ ወይ ከዓ ክደል ኣለዎ ስለዚ እቲ ሃምናቱ እቲ ቀንዲ ሓሳብናቱ እንታይ ክኸውን ኣለዎ ማለት እዩ መጀመርያ እቲ ሓላል
ክደል ኣለዎ ተደኣ ተሳኢኑ خلاص ፈፂሙ ዘይተረኸበ ታ ሓራም ትፍቀዶ ማለት እዩ ሓንቲ መስኣላ ድማ ኣላ ይብሉ ሓደ ሰብ ፀሚኡ ዝበልዖ ስኢኑ ክልተ ምርጫ ድማ ኣለዋ ወይ ካብቲ ሓራም ማለት ወይ ላሕም ሞት ወይ ከዓ ስጋ ሓሰማ ክበልዕ ወይ እውን ኣማና ዝሃቦ ገንዘብ ነይሩ እሞ ከዓ እቲ ኣማና ዝሃቦ ድማ ገንዘብ ዚአን ኣይተቕረበለይ ይልዎ ወይ ከዓ ዝናተዩ ሞኒ ወይ ከዓ ናይ ሰብ ገንዘብ ኣሎ ንበል ንብረት ኣሎ ንበል ሕጂ ክልተ ምርጫ ኣለዎ ወይ ካብዚ ሓራም ዝኾነ ካብ መይት ይኹን ወይ እውን ካብ ስጋ ሓሰማ ክበልዕ ወይ እውን ካብቲ ናይቲ ናይ ሰብ ወይ ከዓ ብሓይሊ ዘሚቱ መንዚዑ ንበሎ ግን ከይተጓድኦ ከሎ ከይቀተሉ ከሎ ከይሃሰየ ከሎ ኣይናየን ይመርፅ ኣይናየን ገብር ኣብ ሸርዒ እስልምና ኣይናየን ተገበረ ሓይሽ ፈትዋ ንገርብና ካባኹም ሕጂ ክልተ ምርጫ ተረብ ወይ ሓንቲ ንበል ሞትን ወይ ስጋ ሓሰማን በዝለዋ እዚአን ረኺቡ ወይ ከዓ ናይ ሰብ ገንዘብ ኣሎ በዚ ናይ ሰብ ንብረት እሞ ካብዚ ሰብ እዚ መንዚዑ ክወስድ ግን ከይተጓዶ ከይቀተሎ ከሎ ኣይቀተሎን ኣይሃሰዮን ኣይሃረሞን ዓይነተን እታ ትፍቀዶ ዓይነተን ተገበረ ሓይሽ ላላፍቂዱ خلاص ተኻሪጅ ኣለ ብሓይሎም በረ ሞት ክበልዕ لا ክልተን ወይ ኣማና ወይ ከምዚ ዓይነት ብዘይ ፍቓድ على كل حال تا ሞት ትኽበል تا ሞት ها يا اخوان كلكم ሞት ትብሉ ولا طاقيكم ማለት ይሰغاዩ يقول العلماء يقولون إذا وجد المضطر ميتة وطعام الغير بحيث لا قطع فيه ولا أذى فإنه لا يحل له أكل الميتة لأنه أصلا إذا حجي إذا فكرك هذا له قدعات له لكن يبلو علماء انت رأى نتسبتي ديت قدعون زيت حاسيون انت رأى خينك نايك كالسد كابو سيطا من زعك بلع مخنياته اتي نعخي قدعكاني طعناخي قدعكاني نعونا قدعكاني لها صباح نقول ترحبك مرسو لي خلق تجدد كي حتوصل له زلها سلازي نابز زجدد سير كان مرجع حرام زي اتفوكس يبلو علماء لذلك يبلو حدا يعني في احاديث نزل نجر زي تدقف مالتي روى ابن ماجه عن عباد بن شرحبيل الغبري قال أصابتنا عاما مخمصة فأتيت حائطا فأخذت سنبلا ففركته وأكلته وجعلت منه في كسائي فجاء صاحب الحائط فضربني وأخذ ثوبي فأتيت رسول الله صلى الله عليه وسلم فأخبرته فقال للرجل ما أطعمته إذ كان جائعا أو ساغبا ولا علمته إذ كان جاهلا فأمره فرد إليه ثوبه فأمر له بوسق من طعام أو نصف وسق إذا حجيك حدا حلف مالتي أنت يبن إذا صحابي حدا جزء أب مدينة قميت نيرو مالتي دلعو حيدو تسعين نيرو وما حدا جزء بحانتي زر زلو بوتا حلف نيري بحدا كم جاردين ويكا مزرعة زلو مالتي زرعت زلو بوتا أو بصحكو انت يرحبوا مالتي أو آتيو كم زبعتنا تقبر مالتي وشنطيته خافتي شويت حاسيو قسيمو قلت والله طعيم وسب زدماني قرط عبيرون فتا انصلو صعبيرو ملا عبيرو تسكيمو خيل جميل مالتي فتوانا يرجع له يتغيد على غيره عيزهم تيو يحدقوا مالتي ويتصارفوا يحرموا تي أسيرو زنبرة زويتن كله أحديقو مالتي كيف يبلو صقو مالتي أنا خدان أنا قوينا بنبينا محمد صلى الله عليه وسلم يخيب مالتي يا رسول الله الله منكم ترغب رب معلتهم فالنبي صلى الله عليه وسلم نتي وانا مزرعيت ومالتي وانا جاردين فبعل تاجرات مالتي فابلو ما أطعمته إذ كان جاء طمين كله أيبلعك جاهل كونون كمي يركا خمس بالله عيفلتكايو سلازي
እዚ ገበርካያ ጌጋ ኢሉ ስለዚ ታኽዳኖታ ጉልበታ ኣንሰሎኡስ ምለሰሉ ይብሎ ማለት እዩ ብድሕሪኡ እውን ነቢ ስ ሰለም ነዚ መስኪን እዚ ነዚ ጠሚዙ ነገረ ሰፊሩ እኽሊ ወይ ከዓ ዝብላዕ ነገር ይህቦ ማለት እዩ ኣብ ካልእ ሓዲث እውን እነቢ ስ ሰለም ይብል መን ኣصባ ኣብ መዝርዓ ኸይድ ከሎ ኣብነት سئل النبي صلى الله عليه وسلم عن الثمر المعلق سئل النبي صلى الله عليه وسلم عن الثمر المعلق فقال من أصاب منه من ذي حاجة بفيه غير متخذ خبنة فلا شيء عليه إذا دماني النبي صلى الله عليه وسلم حتى مالته في الريات جينا يا مالت أبقرب كله انت بلعك خابوس كمي مالت كيف كالك مالته نابنت طبعا ناول نهض حدا جزين تنخا بقرات شنطه قبلك قرب سجن يكون ولا غير يكون اسي حسابك تقسمها ስለዚህ ብዛዕባ እዚ حتى مالته فيقول النبي صلى الله عليه وسلم من أصاب منه من ذي حاجة هذا سب تدعى طمي مالته تدعى حاجة له أدلا يخينه أمه بلعه غير بفيه دعفه مالته كند عقله مالته غير متخذ خبنة مالت أو خلوا دماني نصباح دما خوننا درارنا خوننا إلى تدعى قرص عبد الغوصد أبو الباب يكون شانطو يكون ولا أبلغته زين أي فك أدني جن بيدو آخر الجزء وسد عبيله حدا خلته أو بلع تبلت أميو زي من مشجر يقول الله إذا حج كيف كذا خلوا زي جنزبو خلوا نخبلع زي فقاد حرام أيكونن تدعى أمي مالته سلازي زي أنا متأكد إن نازلنا جديتها فقاد أيد كاني أنت دعى طميخا أنت دعى أدلا يخوين مالته أبي يتميت سلازي نفتي موت نفتي حرام زبون وصو حرام زبون كتقرب يبلكان إذا آتا قندنا قال فيقول الله سبحانه وتعالى إذا سبزي فلا إثم عليه تجددوا جديتها خوينو سئينو بسئنة زأكل تدعى موت يخون سقا حسما يخون ويون دم يخون تحرام زبولو الله سبحانه وتعالى أن تدعى بلعوا ذنبي يبلون حاطيات يبلون كافت زبولعوا نعوا درجة حلال يخوينو مالته فيقول الله سبحانه وتعالى إن الله فلا إثم عليهم فلا إن الله غفور رحيم غفور مالت أزي محاري انت إذا محرك حجي إذا زبالك إذا حرام الله سبحانه وتعالى يمحرك مخنياته السخاء فتيقا يكون كان غيركايو من رجاء رخبكا يكون كان غيركايو جنت قدك أسلزقبكايو الله سبحانه وتعالى يغفر الكامالته الله سبحانه وتعالى أي حاسبك كانيه كما هو الله سبحانه وتعالى رحيم رهره مخنياته رهرهات زيه اللي ونيرو فتصيب كي تقرب ولا موت بلك نيرو مخنياته حرام جرين لي خلاص أي تقرب بحرام حرام يعني قال سباتكم قلوا إذا حق يخل كيلواي يخل كيلواي موت عليك يا تقرب لك ولا هنا دياتك تقول ولا تنفاسك تحلف حقيت الآخر كيلواي تقرب بازك لك وسبع له قال الله سبحانه وتعالى هو تكحلف لك حرام يلو قال له قال رحيم الله سبحانه وتعالى نعخان زخبك كان نعخ زغداء كان يدلني انت دعا عهد غداء كبصحك خوينو وتنشتي غداء نخدبر فكدك ما حرام بالعايه اي تفرا جن كابتي فكدك زياده تتكرر بالكان رحيم اذ احل له الحرام في الاضطرار نتي ابجزي ادلا يخون كله نت حرام نخد بلع سزف قبلك الله سبحانه وتعالى بطعمي رهره لذلك مسروق استباه له كفتم تابعين تايبل قال من اضطر فلم يأكل ولم يشرب ثم مات دخل النار يبل دخل النار ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما الله سبحانه وتعالى نفسه ما يتقتلوا السوء الله سبحانه وتعالى بأخم الزي رهراهي سلازي انت رأى يبل زي سبزي انت رأى حدا سب أتلا يقول تجددوا طميوا أمه اتي ناب النت دبلع ستسعي ناب مستر رغيبو سواء يكون دسكر نجر نيرو كمون حرام زخون سقا بحلال زيت حرده ولا ون وما أهل لغير الله ولا ون سنميلون مسلمين زتحرده بل بب عينته حرام زخونه إذا بالعز تراي نيرو أمو أنت قدفه نزل عندنا زنسة أنت قدفه خموتيو أنت بالعدم حرام كونه يبلال
እዚ ሰብ እዚ እንተዳ ኣነስ ብፅሩይ ክመውት ብንጹኸይ ክመውት ኢሉ እንተዳ መሪፁ እንተዳ ሞይቱ እዚ ሰብ እዚ ነፍሱ ዝቐተለ ማለት እዩ ሓዊ ጀሃነም እዩ ዝኣቱ ኢሉ ተዛሪቡ ማለት እዩ ምኽንያቱ ኣላህ ስብሓን ወተዓላ ዘፍቀደልካ ስለምንታይ ትገድፎ ትንፋስካ ኣሕልፍ ኣይበለካን እዎ ሓራም ኢሉ ክትኸልከል ተባሂልካ ኣለኻ ግን ትንፋስካ ኣሕልፍ ስለ ዘይበለካ ስለዚ ኣብ ገለገለ ሰዓታት እዚ ፍቓድ እዚ ዋጅብ ይኸውን ግዴታ ይኸውን እቲ ካብቲ ሓራም ክትበልዕ ኣብ ግዜ እጥራር ፍቓድ ወይ ሩክሳ ኢልና ኣለና ግን ሓደ ግዜ እውን ዋጅብ ይኸውን እንተ ሞት ትመፅያ የጅቡ ዓለይክ ትግደድ ኢኻ ክትበልዕ ልክዕ ከም ፈርዲ ከም ዋጅብ እዩ ዝቁፀር ምክንያቱ እንተ ዘይበላዕካ ትዝዓበየ ጉድኣት ስለ ዝርከብ ነፍስኻ ስለትሓልፍ ንስኻ ስለትመውት ወይ እውን ሞቶ ዘይመፀ እንተ ካልእ ጉድኣት ዝመፀካ ኮይኑ ኣእሙሮኻ ትስሕት እተ ኮንካ ወይ ከዓ ካልእ ዓይነት ሕማም ዘስዕበልካ እተ ኮይኑ እውን ሕጂ ዝዓበየ ጉድኣት ንኸይመፀካ ካብዚ ሞት ካብቲ ሓቃም ተባህለ ካብኡ ትበልዕ ነቲ ጉድኣት ከተቕልል ኣን ላ ስብሓን ወተዓላ እቲ ሓራም ክገብሮ ከሎ እቲ ሓላል ክገብሮ ከሎ ስለምንታይ ኣይገይርዎ ንዓኻ ስለ ዝረሓመካ ንዓኻ ስለ ዝረህርሃካ እንዲ እሞ ንዓኻ ንክቐትል ስለ ዘይኮነ ትቐንዲ ኣላ ስብሓን ወተዓላ ዝደልዮ ራሕማ ብናቱ ንስኻ ፅቡቕ ክትነብር ካብ ሕማም ርሕካ ክትነብር ነፍስኻን ስውነትካን ጣህር ኮይኑ ፅሩይ ኮይኑ ንኽነብር እንድዩ ስለዚ እዚ እንተ ደኣ ዘይገበርካ ነፍስኻ ዝያዳ ትጎድእ ኣለኻ ስለዚ ንዓ እንተ ደኣ ብዘይካዚ ምውትን ብዘይካዚ ሓራምን እተ ትመውት ኮይና ትሓልፍ ኮይና ነፍስኻ ወላ እውን ሓራም ተገበርካ ሓደ ግዜ እውን ዋጅብ ይኸውን እዩ ስለዚ ነፍስኻ ኣይትቕተላ ነፍስኻ ኣይትጉድኣ እያ ለይኩም ሰላም ትፈضل نحن أذان نعم حتى صبغ حتى مالتي حال جزء تراينا سجى حسما ونايكون كاد ون كركب يخل مالتي سجى حسما يكون ويون نابنت اللون فوسي أزمة زبلو دم ناي قلب حب تاشو مالتهم ناي براري انسساتات اللو دم ناتهم تستخاون تأزمة تقد فكا يبدو ويكم زعنا مثلا اللون حد عينت مستون قال حمام زلو سب كابو ستيب وغير كاون تحصب زبلو خالو ازي بزح عينت هذا مالتي فالله سبحانه وتعالى زخون يكون حمام ما جعل الله يعني زخون يكون حمام الله سبحانه وتعالى فوس يرضي تفوس دما كل جزء بحلال كتفوس اذا كان انبر بحرام فصيمك كتفوس يبلكان اتي الله سبحانه وتعالى حلله زلو اسو بزح بجك او كاد نجر كاب طبيب حجي طبيب ما يقدر يكون سجى حسنات ما يلقى سجى حسنات راي فوسي كاد فوس له ملي له دعاء له ذكر له بكتاب قران غير كاب سنه نبي غير كازغبر دعاتات له طبيب بوتات خوص خير أمتي عندنا بجهد سلازقبرو زنبروز سلازي أبوتاتنا زسمعنا لك كتبت زي كوينو فقود يكون سجى حسنا يكون زخون يكون حمام زلو وسب انت دعا فوسخا أب حرامي انت دعا تباهلو كأمن يبلون الله سبحانه وتعالى ما أنزل الله داء إلا وأنزل له دواء زخون يكون الله سبحانه زي نبينا محمد صلى الله عليه وسلم زبلوه الله سبحانه وتعالى زخون يكون حمام زوردو نعو زفوس فوسي أوريدو إيو صغون حمام الله سبحانه وتعالى فوسو يريو من الباش خايف لك كانت تكون فوسو لأنبر ويون شيطانة تايلوكا خون خيريو ترى يزي كونان كاري سباتون أب ناي أجنان زخودو اللو أب ناي طببت زخودو اللو بطبيب فوسو اللو بدم زفوس بدم زجلتو اللو بزح نقرأت اللو بحرام تفوسو يبزح حتى عدنا غمان كابح ناي مقرع اللو غمزبال ناي زار اللو ناي عفريت اللو مليون له زي حجي كله ناي شيطان نقريو سلازي انت حدا سبب من الباش قل الله سبات كاد فوسي رخوبون عقد صبت السطراي مسلم زول سبات زي أمون كتم قاقود لهم مالاتي وكات حرام كروحكو اللهم ما شاء الله طيب صدقت مالا زياون زيادة أقل نقرتها مجمر يا زبرنا يا أرست مالتي كلتي نحن نختارون نحن نقبلون كتاب ربنا كافرنا لبن صنحنا مالتي كلت آيات ريفنا لو أنا عندهم جرسان ولا
نعن جرسا إن شاء الله. يقول الله سبحانه وتعالى إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. بقد نجر إذا آيازئون نتم يهود እያ ትጠቀስ ማለት እዩ ግን ንዖም ክትጠቀስን ንዖም ክትወቀስን ከላ ንኹላህና እውን ተርእየና ማለት እዩ እወሶም ብግብሪ ኣርኦሞ ኣብ ግዜ ነቢና ሙሓመድ صለى ላه ለ ወሰለም እውን ገይሮሞ እዮም ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ኣብቲ ግዜ ነቢና ሙሓመድ صለى ላه ለ ወሰለም ታሪኹን ስሙን ኩሉ ብዛዕባ ነቢና ሙሓመድ صى ه ሰለም እናፈለጡን ከለዉ እቲ ተዋሂቦሞ ወይ ከዓ እቲ ዝነበሮም ሽመት ንኸይተፍዖም ብማለት እቶም ኣይሁዳውያን እዚ ነቢ ኣይኮነን ንሕና ኢና ንፈልጥ ኢሎም ነቢና ሙሓመድ صለى ላه ሰለም ከም ሓሳቡ ነቢ ገይሮም ይቆፅርዎ ነይሮም ምክንያቱ ኣብቲ ግዜቲ ዓረብ እቶም ሰዲን እቶም ካብ ኣላ ስብሓን ወተዓላ ዝመፆም ዲን ኣይሁዳውያን እዮም ተባሂሎም ክብረት ነይርዎም ማለት እዩ ነቶም ኣይሁዳውያን የኽብርዎም ነይሮም ነቶም ኣይሁዳውያን ንገጽ በረኸት ዝኸውን ህያባት ይህብዎም ነይሮም ማለት እዩ እዚ ንኸይተርፎም እዚ ህያባት እዚ ረኺቦሞ ዝነበሩ ሽመት እዚ ረኺቦሞ ዝነበሩ ገንዘብ ዝመፆም ዝነበረ ከም ህያብ መጠን ንዕኡ ንኸይተርፎም ብማለት እንታይ ገብሩ ነይሮም ማለት እዩ ነቲ ሓቂ ይሓቕዋ ነይሮም إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا ማለት ውሑድ ዋጋ ዝጠልብሉን ብውሑድ ዋጋ ዝልውጥዎን ማለት እዩ ምክንያቱ እዞም ሰባት እዚኦም እቲ ናይ ዱንያ ረብሓ እቲ ናይ ዱንያ ጥቕሚ ጥራይ ገሊኦም ነቲ ሓቂ ሸፊኖም ሓቢኦምን እዚ ነቢ እዚ ናይ ብሓቂ ነቢ ኮነን ንሕና እውን ኣብቲ ክታብና ኣይረኽብናዮን ይብሉ ነይሮም እዚ ኩሉ እውን ሓስዮም እዮም ማለት እዩ ኣብቲ ክታቦም ብዛዕባ እስልምናን ብዛዕባ ነቢ ሙሓመድ صለى ላه ለ ሰለም ዘሎ ይፈልጥዎ ኣለዎ ግን እታ ናይ ዱንያ ረብሓ ንኸይተርፎም ብማለት እንታይ ገብሩ ኣለዉ ይሓብእዎ ነይሮም ማለት እዩ እዚ ግን ንዕኦም ኣይጠቐሞምን እቲ ክሳረኦምን ኣብ ዱንያን ኣብ ኣኼራን ተራእዩ ማለት እዩ ኣብ ዱንያ ከመይ ተራእዩ ኣብ ዱንያ ድሕሪ ውሑድ ዓመታት ነቢና ሙሓመድ صለى ላه ሰለም ነቢኩም ምዃኑ ኩሎም ዓረብ ኣሚኖም ሙሉእ ዓረብ ጥራይ ዘይኮነውን ኣብ ሙሉእ ሃገራት ዓረብ ኣብ ሙሉእ ሰሜን ገፁ ኣስፋሕፊሑ ብዝያዳ እቲ ዝፈርዎ ዝነበረ ተረኺቡ ማለት እዩ እቲ እስልምና ኣስፋሕፊሑን እቶም ንዕኦም ክኽተልዎም ንዕኦም ነቢና ሙሓመድ صለى ه ሰለም ንኸይክተሉ ኢሎም ዝሓስብዎ ዝነበሩ ኩሎም ንነቢና ሙሓመድ صለى ه ሰለም ሰዓብቲ ኮይኖም እቲ ዝረኽብዎ ዝነበሩ ሽመትን እቲ ሒዘሞ ዝነበሩ ሃብትን ተሳሒቡን ካብ ኢዶም ተመንዚዑን ተሪፉ እንታይ ጥራይ ፅልእን ጥራይ غضب الله سبحانه وتعالى ቁጣዕ ኣላህን ኣትሪፎም ማለት እዩ ብዝያዳ እውን እቶም ኣዕራብ ኣንጻሮም ኮይኖም ኣንጻርቶም ኣይሁዳውያን ኮይኖም ነቶም ኣይሁዳውያኑ ክዋግእዎም ጀሚሮም ማለት እዩ እዚ ተቐዳማይ ክሳራ ኣብ ዱንያ ዘጓነፎም ኣብ ኣኼራ እውን የውም القያማ الله سبحانه وتعالى ከምቲ ኣብዛ ኣያ እዚኣ ዝበላ እዞም ሰባት እዚኦምን የውም القያማ الله سبحانه وتعالى ግልጽ ኢሉ ይርኦምን እዩ ኣይዛረቦምን እዩ እዞም ሰባት እዚኦምን እቲ እንታይ እዩ ብቐንዲ ነገር ነዚ ሓቂ እዚኣ ክሓብእዋ ዝደፋፍኦም ኢልና እቲ ግዝያዊ ጥቕሚ እቲ ዝበልዕዎ ዝነበሩ ገንዘብን ዝረኽቡ فالله سبحانه وتعالى እዞም ሰባት እዚኦም أولئك ما يأكلون في بطونهم إلا النار እቲ ዝበልዕዎ ዘለዉ እቲ ዝረኽብዎ ዘለዉ ህያባት እቲ ናይ ዱንያ ጥቕሚ ዝረኽብዎ ዘለዉ ብሰንኪ ናይ كتاب الله سبحانه وتعالى محبኦም ዝረኽብዎ ጥቕሚ እዚ ፅባሕ ንግሆ ሓዊ ጀሃነም እዩ ዝኸውን ኣብ ከብዶም እዚ ዝበልዕዎ ዘለዉ ልክዕ ከምቲ እሳት ዝበልዑ ዘለዉ እሳት ጀሃነም ከም ዝበልዑ ዘለዉ ክቆፅርዎ ኣለዉ ምክንያቱ የውም القያማ እዚ ዝበልዕዎ ሓዊ ጀሃነም ኮይኑ ክፀንሖም እዩ أولئك ما يأكلون في بطونهم إلا النار ኣብ ርእሲኡ እውን እዚ እውን ጥራይ ሶም ኣይኮን ከምዚ ዝኣመሰለ እውን ንኻልኦት ተቒስ ወይ الله سبحانه وتعالى مثلا ገንዘብ ኣይታን ዝበልዕ ሰብን الله سبحانه وتعالى ይብል إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا كمون النبي صلى الله عليه وسلم يقول الذي يأكل أو يشرب في آنية الذهب والفضة إنما يجرجر في بطنه نار جهنم أتي مال اليتيم ገንዘብ يتيم بزي فقاد بزي قل مسجن زبلع እዚ ልክዕ ከም ልክዕ ሓዊ ዝበልዕ ዘሎ ፅባሕ ንግሆ እዚ ዝበልዖ ዘሎ ሓዊ ኮይኑ ከቃፅሎ ማለት እዩ የውም القያማ ስኻታ ትበልዓ ዘለኻ ኩላሶ ሓዊ ትኩሉስ ከም ዘለኻ ርኣያ ጀሃነም ከም ትኩሉ ዘለኻ ምክንያቱ ፅባሕ ንግሆ ኣብ የውም القያማ ሓዊ ኮይና ክትፀንሐካ እያ ከምኡውን ሓደ ሰብ እንተ ደኣ
ማንካ ይኹን ብሸሓኒ ናይ ወርቂ ይኹን ብሩር ዝተሰርሐ ማንካን ብሩር ዝተሰርሐ ሸሓንን ኣብኡ እንተደኣ ዝበለ ኮይኑ እዚ ጉዳይ እዚ ሓራም ስለ ዝኾነ ልክዕ ተን ዝኩልሰን ዘሎ ብኣንጌር ዝበልዕን ዘሎ ልክዕ ከም ሓዊ ጀሃንም ዝበልዕ ዘሎ ገይሩ ክቆፅሮ ኣለዎ። ምክንያቱ ፅባሕ ንጎ ጀዛናቱ እቲ ሞሳናቱ ከዓ እንታይ ክኸውኑ ሓዊ ጀሃንም ስለ ዝኾነ ፈዞም ሰባት እዚኦም ኣላ ስብሓን ወተዓላ ቀዳማይ ነገር ዝበልዕዎ ሓዊ ኮይኑ እሳት ኮይኑ ክፀንሖም እዩ። ኣብ ዮም ልቅያማ ኣላ ስብሓን ወተዓላ እውን ግልፅ ኣይብሎምን እዩ ኣይዛረቦምን እዩ ብጣዕሚ ክቁጣዕ እዩ። ንዕኦምን ኣይንእዶም ሰናይ ኣየስምዖም ሰናይ መጎስ እውን ኣይክረኽቡን እዮም። ስለዚ እዞም ሰባት እዚኦም እዞም መገዲ ሓቂ እናፈለጡ ከለዉ ሓቂ ዝሽፍኑ ኣላ ስብሓን ወተዓላ ከምዚ ዝገብሮም እታ ኣብ ኣዱንያ ከለዉ ነቲ መገዲ ሓቂ ነቲ ኣላ ስብሓን ወተዓላ ዝሓበሮም ንዕኡ ሸፊኖም ይላገጡን ንዕኡ ይርስዑን እንዲኦም ነሮም ኣላ ስብሓን ወተዓላ እውን ኣብ ዮም ልቅያማ ክርስዖም እዩ ከምዘይ ኣለዉ ቆፅሮም እዩ ትማሊ ኣብ ኣዱንያ ሶም ነቲ ትእዛዛት ኣላ ስብሓን ወተዓላ ከምዘይ ኣለ ቆፅርዎ ነሮም ኣላ ስብሓን ወተዓላ ኣብ ዮም ልቅያማ እውን ግልፅ ኣይክብሎምን እዩ ከምዘይ ኣለዉ ክቆፅሮም እዩ። እዞም ሰባት እዚኦም እውን ኡላئከ አለذነ እሽተረው الضላለة ብالሁዳ والዓذብ ብالመغፊራ ፈማ ኣስበረهም عለى الናር እዞም ሰባት እዚኦም ልክዕ ነቲ መገዲ ሓቂ ገዲፎም ኣብ ክንድኡ ብምንታይ ለዊጦሞ ብጥፍኣት ለዊጦሞ መገዲ ረቢ ብምንታይ ተለዊጡ ብመገዲ ሸይጣን ተለዊጡ ማለት እዩ። መገዲ እስልምና ብመገዲ ክሕደት መገዲ ኢማን ብመገዲ ክሕደት ተለዊጡ ማለት እዩ። ስለዚ እዚኦም ነቲ ሰናይ ብእከይ ስለ ዝለወጥዎ ኣብ ክንዲ ሰናይ እከይ ስለ ዝመረፁ ከምኡውን ነቲ መቕፊራ ነቲ ምሕረት ኣላ ስብሓን ወተዓላ ብስቃይ ጀሃንም ስለ ዝለወጥዎ ኣብቲ ስቃይ ጀሃንም ክኸዱ እዮም እሞ እዞም ሰባት እዚኦም እቲ ዝርኦም ሰብን ብጣዕሚ ይግረም እዩ يقول فما أصبرهم على النار يتعجب الذي يراهم يتعجب كما يقرأهم زم سبات زي أمسي نزم قد زمريتهم كما يقرأهم أبحو جهنم كسعك الذي سبرن تعكستين يقرأميلو يقرم مالته مخنياته زم سبات زي أم النار أخا خلقها حدثت النار أخا يخلقها أب مقدي إكي النار آية خلو نافلت أخلو مقدي إكي كما يرسون كله تتصبيزلو عذابون تتصبيزلو سقايون فلطلو እሞ ኣብዚ መንገዲ ዝቕፅል ክትሪኦም ከለኻ ብጣዕሚ የገርመካ እዚ ሰብ እዚ ክንደይ ይደፍር እዩ ኢልካ እውን የገርመካ ማለት እዩ። ክሳዕ ክንደይ ይደፍርዮም ኣብዚ መንገዲ እዚ ኣብዚ መንገዲ ሓዊ ጀሃንም እዚ ዝቕፅሉ ዘሎ እቲ ዝሪኦም ዛቱ ይግረም። ምክንያቱ እናፈረአየ ከሎ እናፈለጠ ከሎ እናረኣየ ከሎ ሰብ ክጋገም ከሎ ንዝኾነ ሰብ ዓቃል ሰብ ኣእምሮ ዘለዎ ሰብ የገርሞ እዩ። ከመይ ገይሩ እዚ ሰብ እዚ ደፊሩ ኢልካ ትግረም ኢኻ። ፈላ ስብሓን ወተዓላ እዚ ጉዳይ እዚ ፈማ ኣስበረሁም ዓለና ኣብዚ ሓዊ ጀሃንም እዚ ሓዊ ጀሃንም እዚ ክሳዕ ክንደኦም ደፊሮማ ክሳዕ ክንደኦም ኣብኣ ትዕግስቲ ገይሮም ነቲ ዓዛብ ወይ ከዓ ነቲ ስቃይ ዝቕበሉ ወልካ ትግረም። ثم يقول الله سبحانه وتعالى ذلك بأن الله نزل الكتاب بالحق ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد እዚ ስቃይ እውን እዚ ዘጓንፎም ዘሎ ኣዝዩ ከቢድ ስቃይ ከዓ ስለምንታይ እዩ لأن الله سبحانه وتعالى እቲ ዘውረዶ ክታብ ብሓቂ ይውሪድዎ እቲ ዝብሎ ዘሎ እቲ ክታብ ቁርኣን ሓቂ እዩ ኩሉ ግዜ እውን እቲ ሓቂ እዩ ኣይክልወጥን እዩ ፅባሕ ንግሆ الله سبحانه وتعالى ዝተጋገየ ንሓዊ ጀሃንም ከኣትዩ መገዲ ረቢ ዝሓዘን ጀና ከኣትዩ ስለ ዝበለ እዚ ጉዳይ እዚ ሓቅነቱ ንኽፈልጡን ሓቅነቱ ንኽፍለጥን ፅባሕ ንግሆ እቶም ዝተጋገዩ ግዴታ ኣብ ሓዊ ጀሃንም ከኣትውዮም እቶም መገዲ ረቢ ዝሓዝዱን መገዲ ጀና ከኣትውዮም። ስለዚ الله سبحانه وتعالى ነዞም ሰባት እዚኦም وإن الذين اختلفوا في الكتاب እዞም ሰባት እዚኦም እዞም ኣይሁዳውያን ብዛዕባ እዚ ክታብ እዚ ክታብ እትሒዞሞ ዝነበሩ ክታብ ንየማንን ፀጋምን ፋሕፋሕ ኣቢሎም እዚ እናበሉ ንገለ ሓቢኦም ንገለ እና ኣምፁ ንገለ ድማ ሓዋዊሶም ዘይናቱ ናቱ እናበሉ ዘይከውን እናሃቡን ፋሕፋሕ ዘብልዎ ዝነበሩ ንገዛእ ርሶምን ፋሕፋሕ ኢሎም ዝነበሩ እዞም ሰባት እዚኦምን እንታይ እዮም وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد እዞም ሰባት እዚኦም ኣብ ሽቃቅ ኣብ ተፃባእነት እዮም ዘለዉ ምስ ኣላህ ስብሓን ወተዓላ ተፃቢኦም እዮም ዘለዉ ኣብ ህልኽነት እዮም ዘለዉ ነንሕዶምን ይፃብኡ እዮም ነንሕዶምን ኣይፋተውን እዮም ምስቲ ክታብ ኣላ ስብሓን ወተዓላ እውን ተፃቢኦም እዮም ዘለዉ። ስለዚ እቲ ፍፁም ዝኾነ ተፃባእነትን ፍፁም ዝኾነ ሽቃቅ ማለት ጥፍኣትን
እዞም ሰባት እዚኦም ኣብዚ ቦታ እዮም ዘለዉ فالله سبحانه وتعالى እዚ ከም ዝገብር ሰብ ንሕና እውን ከምቲ ዝበልና መጀመርያ ግዴታ ኣይሁዳውያን ኣይኮኑን እስኻ እውን ኣስላማይ ተባሂልካ الله سبحانه وتعالى እንተ ደኣ ዕልሚ ሂቡካ ፍልጠት እንተ ደኣ ሂቡካ እሞ ምእንቲ ንእሽተይ ረብሓ ናይ ዱንያ ንኽትረክብ ኢልካ እታ ትፈልጣ ሓቂ ንዓኣ እንተ ደኣ ሽፍና ቢልካ ሕብእ እንተ ደኣ ቢልካ ክስቶ ንኽፈትወለይ እዚ ንኽፈትወለይ እዚ ንኸይቁጣዓለይ ኢልካ እታ ዝነበረ እታ ናይ ዱንያ ረብሓ ንኸይተርፈካ መሃያ ንኸይቁረፀካ ከምዚ ዝኣመሰለ ጉዳያት ንኸይጓንፈካ ናይ ዱንያ ነገር ንዕኡ ርኢኻ እንተ ደኣ ነታ ሓቂ ሸፊንካያ ልክዕ ከምዞም ኣይሁዳውያን ትኸውን ኣለኻ ማለት እዩ ፅባሕ ንጎ الله سبحانه وتعالى ከምቲ ነቲ كታቡ ነቲ ትእዛዙ ብሸለልትነት ዝረሳዕካዮ ፅባሕ ንጎ እውን ኣብ يوم القيامة ንዓኻ ሸለል ክብለካ እዩ ግልፅ ኣይክብለካን እዩ እቶም ባሮቱ እቶም ሙእምኒን መፂኦም ንዕኦም ብሰናይ ክቕበሎም ከሎ ንዕኦም እዞም ባሮቶይ ንዓይ ሰግዱለይ ንዓይ ይምእዘዙን ንዓይ ይሰምዑን ነይሮም እናበለ ቅበሎም ከሎ ንዓኻ ግን ወላ ግልፅ ኣይክብለካን እዩ ኣብ يوم القيامة እውን ብሰናይ ክጠቕሰካ እውን ኣይኮነን እንታይ ደኣ ኣፍታ ሓዊ ጀሃነም ክድርበ ኢኻ لأن الله سبحانه وتعالى ታባገዲ ሓቂ እንታይ ከም ምዃና ሓቢሩካ እዩ እቲ ሓቂ ድማ ኩሉ ግዜ ሓቂያ ብዝያዳ ድማ ኣብ يوم القيامة ሸዓኣ እያ እቲ ሓቂ ክትርከብ ትበዓል ሓቂ እታ ጀና ክኣትዋ እዩ ትበዓል እከይ እውን ከምቲ الله سبحانه وتعالى ዝበላ ንሓዊ ጀሃነም ክኣትዩ ናይ ሎም መዓልቲ ደርስና إن شاء الله ኣብዚ ይድምደም ምናልባሽ ኢማም ስለ ዝመፀውን ግዜ إقامة ኣኺሉ እዩ فنسأل الله سبحانه وتعالى أن يوفقنا وإياكم لما يحب ويرضى وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين